دمسي راديو إرناينا دلنا كبرات تخطات المدف مباركة لما أنتي أكفوت مدرخ أوبن مايك حونا داويت زرعزجي كاب عدي إنجليز حزلكم مسأله نعاقدكم حدش هيكون داويت نعناون ود جزايو بزح جزاي خبز مسيخ هذا لها داويت حوي لما أنت جن فليز بل أجات أميو سقاء أبون برناي جلوبال يأكل علم لخاوي يأكل مستا بايتو ناتا خوين كام مسيخ لها دحرز تقايدة سالساي قبائي مالتيو بشما يمشم كلهم تخطاتلتي دمسي راديو إرنان أدالوتان انت إذا بحال كونغراتيوليشن نكو حق وسكاد يقبل حج داويت حوي بزح سرح يصبيك هذا يقرمكاي بزح سراحيو من الباتا بديمقراطياويت إيرترا تتقون نيرو هو كو حق وسكام بل كان حجيكن زيادة قالسي كبد بلي فلايت زلو مدرخ بدها مدرخي جن أجوها أخاف بلان دلك هو هو نورمالي كمتي أجباب لما أنتم سنة كبورا بون برناي جلوبال يأكل إلى يخجمر زقبا نجن انت إذا بهالمتافقتي عركيس لزخونكا دفيرة عتاز بزلهو في الله نظام زكاتات النازلوس كم ستايكي يمثل إليه إن أفكير كالي أخم قدمنا هنعلل الحكاية ساقم يلن وغير نقر يلن كو تايمو حلاف النسي هو تايم زنايب علي انت خويني خمزي فره تبلمبر ناتي نايكل تعامت يا بدي حروقها اوكي كيف داونا لانو حجي داويت حوي انتينا هنصبح حجي خبزي حدش بايتو تماريص زلو اوكي مجمريا نزي ادمزي زقرب كالي مس مسارحتها كلهم ابالات ريدي ارنا مسلت تهبنا كل غزي مس حزبنا نمرها هو بسمين بسم من قصاصي اكلن بزغاطامي كمسجن دلي كمتي زتغلصه من قصاصي اكل اب سالساي غباي نيرو ابزي زحلفه الات 28 جميرو حساب الات حده مغابيت مالتي اي سلسته معالتي غباي كايدو ابتو غباي خاتي حده ناي مستقال ناي عند حقي نيرو كمون ناي قرطو أوردوا ناي مريحنت نيرو في مريچاون كاب كتماتات حجرات سقاب زلعل ناي بايتو تخايدو مالتي على سبات كاب تحت جميرهم سقاب العلي حدش سبات زموصو اقاطام نيرو هو اب بايتو زصنحون نوح غزي خسرحو صنحون كم قيار وي كم عرفتي استغيرلو صبق زخونه ناي ديمقراطياو بحري ملواتن بمتحجاز بصبق منفس هو تسرح سراح ينيرو زخا اتي ابي ارترا كنوتو ندلي عينت اغبابي سلازي ابو ازي كم حدا بالليچاوسيدنا اتي بحجي خمص زخلن حدش مريحنت كتاعتاتو وي دما خسرحو زلوو إلنا نحاسبوها هو كم تريد لحتي مدرخ كلتا مدرخي مجمرة انا اقول لك زيتي ابي ارترا لوتي انا نبل غون كن كل نغرات كحدش نغرات اندا تفطرخا زسكفكا نغرات تريخا بزغنا كن كم تقول غزي نبلو اذا حدش مرحنت حجون بقطتا نتي ابي ارترا خير زلو لوتي كدف هو سلازي نسي من البات ابتزمت حطخا اسفي حبلخون نزي من البات كانوا حال كايله داويت حوي حجي درجة حدش عين سرحيقة حسكا زلخانو ماسي حلافنت قليلا يخونن نسخان توم ابتي بايتهم ساعات مريض امزلو حدشت مالتي اسك ياكل كاب زبحال سق قليلا يكون 3-4 عامات غيرنا لنا انتي تعذبكا انتي كغيرالو تبل ماسي ابتي غباي غيركم سوصاكم سب ممراز طرح دي نيرو ولا قال لوطون كله خمزلو تامنيقا انت الله خوينقا انتي نابي قصي زخي زلو حجي ياكل مالتي حجي انتايو مس غزي بزح تقسمو تمكرولو كل غزي هو بمجمرتها بقلص حساب يخا تبقس دحار بتقلص حساب جميل كان ناب قبل مساعات خاجن اب كل حساب زنبره تحسبو زنبر كان ابايتان ببوين صنحكه مالتي جي منقصاص ياكل مجمره معبلي تبقيسو هو كلهم ذكروا اب 2018
ብፍላይ ከዓ መንጎ አብይን ኣብ መንጎ ኢሳያስን ዝነበረ ፍሉይ ናይ ምትሕውዋስ ኢልካ ክትገልጾ ትኽእል ሕጂ ነቲ ህዝብን ነቲ ንክልቲኡ ሃገርን ብዘየማእከለ ኩነታት ብዙሕ ነገራት ምስተኻየደ ንሕና ከዓ ከም ኤርትራውያን እዚ ጠቕላላ ንህዝቢ ኤርትራ መሰሉ ድግስ ኣጋጣሚ ስለ ዝኾነ እዚ ዝኸይድ ዘሎ خلاص ካብዝን ላዕሊ ክሓልፍ የብሉን ኢሉ እቲ ናይ ኣክል ማዕበል ተላዒሉ ማለት ብምሉእ ሕጂ ሽዑ ምስከደ ብቐጥታ ናብ ኤርትራ ከኣቱ ኣብ ኤርትራውን የኣክል ክበሃል ዝግብኦ ዝነበረት ሽዑ ዝነበረ መድረኻት ኣይሓጎዞን ነቲ ማዕበል ምንቅስቃስ ማለት እዩ ስለምንታይ ሕጂ ሓደ እቲ ኣብዚ ዝነበረ ሓድሽ ማዕበላት እንታይ ክገብር ነይሮ መሪሕነታት ክሰርዕ ነይሮ መሪሕነታት ካብ ከተማታት ጀሚሩ ስጋብ ግሎባል ማለት እዩ ሕጂ ሓድሽ ሰብ መፅኡ ኢሉ ኣብ መሪሕነት ከዓ ክወሃሃድ ኣብቲ ዕላማታት ይኹን ኣብቲ ስትራቴጂ ንዑ ስጋብ ዝሕንፅፅ እቲ ሰብ እውን ኩሉ ካብ ሙሉእ ዓለም ስለ ዝኾነ ኣብኡ ቁሩብ ተዳናጉ ማለት እዩ ምክንያቱ እቲ ናይ ምትእማን ሕቶሎ ብዙሕ ትካል ኢኻ ትሰርሕ ዘለካ ብድሕሪኡ ከዓ ቀጥታ እንታይ መፅኡ ናይ ኮቪድ-19 መፅኡ ማለት እዩ ኮቪድ-19 ከዓ ኩሉ ነገር ኣብ ገዙ እዩ ተዓፂዩ ነይሩ ሰብ ማለት እዩ ሕጂ ፀቕጢ ነይርዎ ማለት እዩ ኩሉ ሰብ ክሰርሕ ኣይክእልኒ ብድሕሪኡ ከዓ እቲ ናይ ኣብ ትግራይ ወይ ኣብ ኢትዮጵያ ዝተኻየደ ኩናት ከዓ እሱ ከዓ ንገዛእ እርሱ ከዓ ካልእ ብድሆ መፅኡ ማለት እዩ ሕጂ ብድሆ ድሕሪ ብድሆ ብድሆ ድሕሪ ብድሆ ንኤርትራ ክስግሮ ኣይከኣለን ነቲ ምንቅስቃስ ማለት እዩ ሕጂ ንሱ ኮይኑ ግን ንኤርትራ እኳ ከኣቱ እንተዘይከኣለ ኣብ ደገ ግን እንታይ ክኾን ኣሎ ዝያዳ ክዓኩ ነይርዎ ማለት እዩ ዝያዳ ክፀርን ቁርጡ ዝኾነ ውዳቤታትን ክፈጥር ነይርዎ ስለዚ እቲ ናይ ኤርትራ ካብ ከምቲ ዝድለ ካብ ዘይቀፀለ እዚ እቲ ናይ ደገ ልክዕ ውዳቤታቱ ክፀፍፍ ኣለዎ ትካል ከዓ ክሰርሕ ኣለዎ ከም ትካል ክኾን ክኽእል ኣለዎ ብድሕሪኡ ዝያዳ ተርኒዑን ዝያዳ ጎልቢቱን ከዓ ናብ ኤርትራ ንምእታው ዝጥዕሞን ዝሕግዞን መዋቅራት ክሰርሕ ነይርዎ ማለት እዩ ኣብዚ ጉባኤ እዚ ከዓ ንሱ እዩ ኣጻፊፉ ወፂ ማለት እዩ إذاعة إرينا صوت مستقل لإريتريا ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክቡራት ተኸታተልቲ መደብ ምሳና ኣብ ወንበር ናይ ዓለም ለኻዊ ምንቅስቃስ ይኣክል ሓውና ዳዊት ዘርኣዝጊ ካብ ዓዲ እንግሊዝ ዘሎ ዳዊት ሓወይ ሕጂ እዚ ሓድሽ መሪሕነት ነዚ ህሉ ኩነታት ኣብዚ እዋን ዘሎ ከመይ እዩ ዝሪኦ እስከ ቁርብ ኣብ ዘለካ ርእቶ ክትበኒ ኢኻ ምናልባት ሓድሽ መሪሕነት ክንብል ከለና ናብቲ ናይ ዓለም ለኸ እንተዘይኮይኑ እቲ መሪሕነት ኣብ ዝተፈላለየ ቦታ ክሰርሕ ፀንሐ ተቃላሳ እዩ በዚ ነቲ ፖለቲካ ናይ ዞባና ይኹን ነቲ ቃልሲ ናይ ድለይቲ ለውጢ ብግቡእ ዝፈልጦን ዝቃለሰሉ ፀንሐን እዩ ምናልባት ግን ኣብቲ ላዕሊ ክትመፅሕ ከለካ ከዓ ዝያዳ ሓላፍነትን ኣስተውሎን ስለ ዝሓትት ወላ እውን ከም መድረኽ ሓድሽ መድረኽ ዝመስል ሓድሽ ንፋሳት እውን ይነፍስ ስለ ዘሎ ቁሩብ ከምቲ ዝበልካዮ ዝያዳ ምስትውዓል ዘድልዮ ጉዳይ እዩ ብፍላይ እዚ ናይ ካብ ኢትዮጵያ ዝመፁ ዘሎ ሓድሽ ነገራት እሞ ድማ ሕቶ ናይ ተጠቃምነት ዘይኮነ ናይ ይግባኣኒ እዩ ናይ ምጉባት ዋንነት ማለት ናይ ዋንነት ዝመፅ ዘሎ እዚ ሕጂ ምስቲ መግዛእታዊ ውዕላት ዝፃረር እዩ ሕጂ ኩሉ ግዜ ንሕግን ሕጋውነት ኢና ንቃለስ ንድሕር ትብል ኮንካ እዛ ሃገር እዚኣ ልኡላዊት ሃገር እያ ስለዚ ጎዲልዋ ዘሎ ውሽጣዊ ኩነታታ እዩ ኣብ ውሽጣዊ ኩነታት ናይ ሃገርና ዘሎ ናይ ሕጊ ምፍራስ እዩ ዘቃልሰና ዘሎ ኤርትራ ኣብ ልኡላውነታ ንዝመፅእ ዝኾነ ይኹን ሓይሊ ግን ንሕና ይኹን ዝኾነ ዜጋ ዝፃወሮ ይመስለንን ማለት እዩ እቲ ምንታይ እዚ ሃገር እዚኣ ከም ኩለን ሃገራት ልኡላዊት ሃገር እያ ስለዚ ብዝተፈላለየ ምክንያት እንተስ ፋሕፋሕ ኢሎም ኣለው ተባኢሶም ኣለው እንተስ ተረኺማ ኣላ እቲ ሃገር እንተስ ገለ ተባሂሉ እንድሕር ጉጉይ ፖለቲካዊ ንባብ ሃልዩ ኣይ ቲንክ ኣብ ገዝኡ እንዳፈረሰ ስቑኢሉ ዝርኢ ሰብ ወይ ስድራ ቤቱ ፋሕፋሕ እንዳበላ ስቑኢሉ ዝርኢ ሰብ ዘሎ ኣይመስለንን ስለዚ ምናልባት እቲ ናይ ሃገራዊ መኸተ ወይ ድማ ናይ ሃገራዊ ምክልኻል በቲ ስርዓት ትግደፍ እኳ ኣይትመራሕ እምበር ናትካ መሪሕነት ናትካ ውዳበስ ክሳብ ዘለካ ንሃገርካን ንህዝብኻን
زي حقاو نجارات كوسحهم كله كوشتي يكون كابجرام حقاو يكون نيل كادو كتب لهم قديت أخوني مالتي كم مرجسي من قصاصي أكلون أب مجلس تاتو أنا تصير وي داويد حوي حجي من قصاصي أكل قدم حجي مس كلن ودبات مس كلهم زلو من قصاصات حبيرو خمس سرح زينا نفلت حقي ستيل كوميدي قصل هو مالت مس إرتوان زيجاتات لو تي مزحتو ጭቁናት ኢና ምዝበሉ ولا حنت تصقم يبلو اوكي معناتو تحطو ኣብ ኤርትራ ሕግን ሕጋውነትን ንኽነግስ ስለዝኾነ ዞም ሰው እዚኣቶም ማዕረፍቶ እዩ ዘለዎም ምሳና ኣብ ዕላማ ሲፍልል የብልና ሕጂ ንኣብነት ኣነ ሓደ ካብቶም እዚ ስርዓት ህግደፍ ክጠፍኣለይ ዝደሊ እየ ተረዲእኻኒ ባይ ኤኒ ሚንስ عسب هيبدي ولا مسكال هاجر خوينا دي طرح زهقدف زي يطفاء قبل كل حجي مستود دبي بحنساب سرح مالدي ولا مش الشيطان طرح سياسي يطفاء كم زي زبل رئيتات نسمعينا نو وبحق خونا له بحق خونا له امبر الساعتهم تاع مزلو بحيلي امزلو دي حني بحيلي امزحتو تم نقولهم زلنا عسب يخونو قيح بحر زبل زلو ترديك نو حجي علم لخ ياكل سينا ابنت مس بزحت ابلاتي اكل كار محجس لزبلكو حتى كازلغو مس كلن ارتراوان ودبات وي من قسقاس زلون بحساب تصرح دلوات ما هنكم يتفلت هجي انصار سرعه تقدف هو انصار سرعه تقدف اوكي هجي انا نهقدف سل زصلو باي اني منس كتفعلي يزدلمو ولا مريتي هبدي ولا عسبني إثيوبيا ركبدي ولا مستقراي تتصنبي ردي راح هقدف يتفعلي زبلون له مزيهم بحساب صرح مالدي مريتو مستي تبلو نبركا مجمريا سايك خيدني مالتي لونتنا إرترا تأمن سبسل زخون كاي حجي انتايو أبزر راخبكا بحنساب كسرحيخا زفلاليه كان دحر ترخيبو كا كتفالاليه كا مالتي مخنياتو كمستو بلو زلخا انت دا بزعبا لولاونتنا إرترا أيقدسناني زولو أكالات دحر ترخيبو يقدسنا ينا أنا اختبرو بحاسخا سلازي أبي تفالاليه خالها مالتي كاو حليفكا جن بزتاكمن زي تاكمن كتباسن نحرحركا بفلاي دما سرعه تقدف نزدليو نغرات مفللاي طراي امفللاي طراي كتنبر بوغنا بزح ينقبلينا كم زبلكايو قيح مسمر زسجر نغرات انتليو ازي كتصاوري تخلينيها جن مينيمايز كتغبرو كتصببو فلليكا كتصببو تسعيريها نحر زي كال كوين جن اماراص يبلون مالس هاجر بعلات فلت إن بالكاز خير نجاري هاجرن هزبن حديم ولا حنتي هاجر أنت زي بالكا هزبي يلن مالتي هزبن أنت زي لخا هاجر يلن مالتي لذي أمونغ هاجرن أمونغ هزبن فلا لي خاخر رأزك على مثلنا هو طبعا لك حاجة أبنت يأكل كبجس كله إسياسن أبن بحساب كوينهم تدميرنا يقدفو قال يقدفو أنا إيشون تدميرنا عسب هنا مقالينا قلمله هزب زي بيني اللي إذا حسب تاريخ زي فلتي قدف قال لي قدف كم سمعي وتي هزبي عكلي لو تسيو حكاي that's why حديثك حجسي تكندع علاماناي من قسقاسي أكل تي لولاونت ناي هاجر إيرترا عقابا وآمينو زنقاساقس كويني يسمع عنمو مس قال من قسقاسات ودبات وي قال كتر خلخا خا اوبوزيت ناتو كوينو يمصاكاموس كمي غيركم زيهم كسرحو تخولو زاني را تحطو مالتي ورديتي حجنتا له منالبا زوم سبات بتناي هقدف هلخ زريو سبات አለው هقدف كمزني يزغبر زبلو سبات አለው نحنا ግን هقدف حلافነት ናይ ሃገር ኮነ ህዝቢ ዘይስምዖ ውጅለ ኢልና ኢና ንሓስብ ስለዚ ህግደፍ ዝገበሮ ወይ ድማ አንጻርና ህግደፍ ኢልካ እንተራ ትኸይድ ኮይንካ ኣብ ፀድፊ ኢኻ ትኻ ናትካ ዓላማታት ናትካ መርገፅታት ክህልወካ ህዝቢ ድማ ንዓኻ ከመማራፂ ክወስደካን ከም መፀግዒ ክትቀመልካን ኢኻ ክትዳሎ ዘለካ እምበር ከምቲ ህግደፍ ዝገብሮ ጭንጭራ ዓበን እንድሕር ትኸይድ ኮይንካ እቲ ህዝቢ እንታይ ሓድሽ ነገር ረኺቡ ማለት እዩ
ولا حدا نصي مالتي هجدف قصر حدا هجدف قصر خلته يمزلهم مر حدش نجار يلون مالتي سلازي إن إحنا هجدف حلفنت حزبن حجرن زي سمعه سلطانو تراي أمن واحد زنبر جوجلا سلازخونه إز جوجلا زي نزا حجر يدفع له نزا حزب زي يدفع له سلازي إز جوجلا زي عليها إز حزبن إز حجرن كده إحنا له إنان سلازي بقدام يمسع أوش إذا لو يكون اندحر حزبن حجرن زي خبر كوينو معرتي سرعتنا نريا مالتي نحنا جيت نقدام إن كسجارة زي بلن مسمارات ويدما كأي مسمارات زين زخون إرتراو زيجا خسجرن زي بلو نصراتي كأو زحلف دقة نجارات أنت وين ترايتي حوار كسر حكاز في مالتي كم زي مجمريا قالت كايو مسجزي نات مهار كان نار أخاندي خات خيد بز حنساب بدليت فتحن أنصار سرعة قدفن زكايد نجارات كتر يخلق حنساب نتي إرتراوي زرحق كابتي مقوام زعلي خاصة مزخا مفتوت قدفي تردي غني وخو تبقيسي أبي لك حجس لذي تقندي تارجيت ويتقندي جول ناي يأكل اندحر نتصيروسي بحتصيرو كابز حلفة تمكرو كرمس خابزي حجي مريحنة ممرات كاملة زنبرة قلة ديفيتوتات كم زبل كاي ناي جلوبال سلازخوانا عالم ملو كله بحنتي ستاي اي كي نيو سبنا ناتو رئيتو لوا حدا زبلان خالق لك انت خيليا زخا نأمنو لينا تردي خاني هجي كم تيتات كي غاز نبر تقربو دو وحجي أبتعبيت نجارات درجة سنتراليزيتي مؤكلي أبعبيت نجارات ترى أخذ زارة كونكا درجة يأكل مؤكلي أبدك أخذ نجارات كتماتات حجرات ناتهم هو أنت يا عبد لو تحوي أنت يا عبد أنت ينيشتي نجارات حجينا أبنتها مرقصي بزعبا زي كنولوس أنحنا أنت أخوينو بدرجة جلوبال حتوصنو حنتي ختمة وي حنتي حجر نوينا ناتا مرقصي أنا خمسة زعمني لا مرقص أختو سايت خلنا زي هذا خابتي كستايك خونزلوي هو كال نجاراتون بعبيتي مدرخات عندي حجي بفلاي أبغداي حجرن حزبن زلو أكايدا مبزحتيو تي بقولب عليها تحزو ولا عب زمدنا مس international community زمدنا تاع دبلوماسي أبتفطروا الحجي بدرجة بقولب عليها تحزو زيادة مع الناس اللي زلوا مالتي إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدم تسي راديو إرناي نازلنا كبرات تختاتلت مدب مسانا حاونا داوي زر أزجي كاب عدي إنجليز أبون بر علم لخي يأكل من كسقاسي أكل مسانا زلو داوي تحوي حجي قصلا بيلي حنت نجر كفلت أزدلي كان محجون أبالاتنا يأكل أبزمت يخعلم كلخو زحتو زي قريبا لهم نيره من البعض قال كيار ولو تغيه الواقع خبها سمع عدلي نسمعنا بسي صبح نقو إذا سرعة قدف for some reason تتفيو توديقو قالت بيلوسي هزبي إرتراسي أي تدالون مو قال ناي government in exile منقستي أوز تساريح خص أن حلو زبل رئيتو تاتي متسيو تردي غاني علوهم إلهم زاربو زصحفو متيم زاربو حجي اسك ناي ولك أوي ناتكا رئيتو يبزي أخسام مع ذلك وانتاي مسلك حجي مدلوات كدلي مغنياتو تسرعات ما أسكم تصدف أي تفولتونيها ولا حنتي أب أزيو حدا جنيا حلواتي زلو حجي بوشتي كل بطوخ اليوم زي سياس بعلون بحدا سبعي من روح سلو زلو كم زرع خيو نايت عنا نعد من انت اشمله سون بعبي نايز قابهر مسرح سلو زخانه بستفعل علي من قدي كساكو خونه غيلي حجي اتي اكمزع عينت نجرات قاب كفتر سلازخل مدلوات كدلي كم بفلاي كم دليت لوط مالتي معناته اللوط خنبلن كلنا نحنا كابز زلو حزبنا هاجرنا خبز زلاته زحاشه نختركبيتي نلوط نبلو زلنا سلازي نخمس عينت حدقاتات كا انت حتقبر لك مدلوات قبر لك اتي مدلوات جن
ዘሰሓሕበካ ወይ ኣብ ሕድሕድ ዘናቁተካ ክኾን የብሉ ንኩሉ ኣብ ገምጋም ደእተወ ንኣብነት እንተዳ መሰጋገሪ ኣብ ኤርትራ መሰጋገሪ መንግስቲ እንተዳ ክቕመጥ ተደልዩ ኣብ ኤርትራ ዘለዉ ሰባት ብዝተሓወስዎ ይኸውን ካልኦት ውድባት ብዘለዋ ብዝተሓወስዎ እዩ ዝኸውን ካልኦት ተቃለስቲ ብዝተሓወስዎ እምበር ውሑዳት ሰባት ከም ዝቆምና ኣለና እሞ ኣብ ኤርትራ ከይድና መንግስቲ ክነሰጋግርና ክብሉ ኣይክእሉን ምክንያቱ እዚ እንታይ ዝኸውን ዘሎ ማለት እቲ ምትእምማን ስለዘየለ ምክንያቱ እዚኦም ሰባት እዚኣቶም ብገይሮም ስልጣን ክጨው ይኽእሉ እዮም ከመይ ገይሮም መተኣማመኑ ድሓር ብህዝቢ ተመርፅዎ ኣይኮኑን ሕጂ እቲ ህዝባውነት ዝበሃል ክንፀባርቅ ክኽእል ኣለዎ እቲ ውሕስነታት ዲሞክራሲ ዝበሃል ካብ መጀመርታ ክሕሎ ኣለዎ ተዘይኮይኑ ሰኡልካ እንድሕር ሕሊፍካ ንሓደ ውድብ ወይ እውን ሓደ ጦርነፍ ተዳልዩ ዝፀንሐ ሓይሊ ብውልቁ ጥራይ ተዳልዩ ዝፀንሐ ሓይሊ እሳቶም እዮም ዳሕራይ ሽግር ዝፈጥሩሉ ህዝባዊ ግንባር እኮ ምፅእ ኢሉ ባዕሉ ስልጣን ስለዝሓዘ እዩ ኮነ ሃገር ብምሉ ኣብ ሽግር እትይዎ ሕጂ ዝለዓለ ስልጣን ሒዙ ንይምሰል ናይ ህዝቢ ሃገራዊ ባይቶ ኣቂሙ ነቲ ሲቪል ወከልቲ ናይ ህዝቢ ግን ወላ ሓንቲ የስርሑ ማይ ነይሮን ፓራላይዝ ገይርዎም መወዳእታ ከይዱ ኣብ ሓደ ወታደራዊ ሓይሊ ብሓደ ሰብኣይ ዝእዘዝ ኮይኑ ማለት ወታደራዊ መንግስቲ ተቀይሩ ማለት ሕጂ ድሕዙ ውሕስነታት ዲሞክራሲ ዝበሃሉ ኣካላሲ ብምልኦም እዮም ክዳለዉ ዘለዉ ዳዊት ሓወይ ኣብ ዝሓለፈ ሒደት መዓልትታት ሚኒስትሪ ወፃኢ ጉዳያት ኣቶ ዑስማን ሳልሕ ንኣምባሳደራት ናይ ወፃኢ ሃገራት ኣብ ኣስመራ ኣኪቡ ኣዘራሪብዎም ዘለዎ ርእይቶ ብዛዕባ እዚ ህልው ኩነታት ምስ ኢትዮጵያ ዕሊልዎም ነይሩ ወይ ኣስተንቢሎም ተኸታቲልካዮ ከም ዘለኻ እውን ተኣማመን እየ እስከብ ዘለካ ርእይቶ ክፈልጥ ምደለኹ እወ ርእዮ ተኸታቲለዮ ሕጂ እንታይ እዩ ከም ጥርዓን ሕጋዊ ጥርዓን እዩ ዝኾነት ሃገር ብናይ ካልኦት ሃገራት ከምኡ ዓይነት ሽግራት ክመፅእ ከሎ ኣቀዲማ ከምኡ እያ ትገብር መብርሂ ወይ ጥርዓን እያ ትገብር ናብ ውድብ ሕቡራት ሃገራት ይኾኑ ወይ ናብ ወኪላታ ማለት እዩ ግን ስርዓት ህግደፍ ንህዝቢ ኤርትራ ወይ ንሃገረ ኤርትራ ሓልዩ ዝገብራ ዘሎ ጉዳይ ኣይኮነትን እዚኣ መደናገር ጉጅለ ስለ ዝኾነ ንምድንጋር ኢሉ ዝገብሮ ዘሎ እምበር ኣብዚኣ ዝኾነ ሰብ ከይጋገ ዝኾነ ዜጋ እዚ ብኤርትራ ዘሎ ጉጅለ ህግደፍ ንሓንቲ ደቂቕ ንህዝቢ ኤርትራ ንሃገረ ኤርትራ ሓልዩ ይፈልጥ ስልጣኑ ንምንዋሕ ግን ብዙሕ ብልሓታት እዩ ዝፈጥር ብዙሕ ብልሓታት እዩ ዝገብር ስለዚ እዚ እውን ኣካል ናይ ስልጣን ምንዋሕ ኣካል ናይ ህይወቱ ንምድሓን እምበር ህዝብና ንሱ ዝቆትሎ ዘሎ ንሱ ኣሲርዎ ዘሎ ንሱ ፍቆዶ ስደትን ከርተትን እንህለዉ ኣብ ሊብያ እንህለዉ ግብፂ እንህለዉ ኣብ ኢትዮጵያ እንህለዉ ኣብ ኡጋንዳ ኣድርዖም ፀግቡ ዜጋታትና ወኪልናቱ ወይ ኣምባሳደራቱ ገይሩ ከይዱ ክረድኦም ግን ኣይረኣናን ማለት እዩ ስለዚ እዚ ጉጅለ እዚ ብዛዕባ ሃገር ይኹን ብዛዕባ ላዕላውነት ይኹን ብዛዕባ ህዝቢ ይኹን ቅንጣብ ሓልዮት የብሉን በዚ ከዓ ዝደናገር ኤርትራዊ ዜጋ ከይህሉ ኤርትራዊ ዜጋ ነንሕድሕዱ ተኣሳሲሩ ሃገሩን ነብሱን ከድሕን ጥራይ ኩሉ ግዜ ክሓስብ ዘሎ እዚ ጉጅለ እዚ ግን ኣብ ዝኾነ ሰዓት ክሸጦ ኣብ ዝኾነ ሰዓት ኣብ ኩናት ከእትዎ ዝኽእል ጉጅለ እዩ إذاعة إرينا صوت مستقل لإريتريا ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክቡራት ተኸታተልቲ መደብ ሎማ ዓንቲ ኣብ ክፉት መድረኽ ኦፕን ማይክ ሓውና ኣቦ ወንበር ናይ ዓለም ለኸ ምንቅስቃሴ ኣክል ይምሳና ዘሎ ዳዊት ዘርኣዝጊ ካብ ዓዲ እንግሊዝ ዳዊት ሓወይ ብሽመይ ምሽም ኩሎም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ዝሃብካና ዕድል ስለቲ ወርቃዊ ግዜኻ ብጣዕሚ ዝሕጎስ ዘመስግነካ ለንቅነ ብጣዕሚ ቢዚ ከም ዘለኻ እውን ይርዳእኒዩ ስለ ኣብዚ መፂኻ ነዘን ሒደት ዘቕረብ ኩልካ ሕቶታት ክትመልስ ድሉ ምፅናሕካ ብጣዕሚ ዝሕጎስ የመስግነካ ከዓ እስከ ዳዊት ሓወይ ሕጂ ግዜ ተኸደካ ስለ ዘላ እየ ዝጎይ ዘለኹ ዘለካ መልእኽቲ ናብ ህዝቢ ኤርትራ ስፔሻሊ ነቶም ኣብ ውሽጢ ኮይኖም ዝከታተሉና እንታይ ኮኑ መሰለ ነይሩ ብሽም ይኣክል ብጣዕሚ ፅብቕቲ ሕቶ የናሓወይ ናብ ህዝቢ ኮነ ናብ ሰራዊት እታ መልእኽቲ ናተይ ይኹን ዋላ ናይ ኩሎም ደለይቲ ለውጢ ተመሳሳሊ ኮይኑ ይስምዓኒ ከምኡ ድማ ናይ ምንቅስቃሴ ኣክል ማለት እዩ ሕጂ
ኩሉ ግዜ ጉዳይ ሃገርና እቲ ዝዓበየ ሽግር ኣብ ውሽጥና እዩ ዘሎ እዚኣ ኩሉ ሰብ ዝፈልጣ እዩ ኣፋታትዑ ጥራይ ፈሪሕዋ ዘሎ ኣፋታትሓ ጥራይ ኢና ፈሪሕና ዘለና ኦኬ ስለዚ ክንድቲ ንፈርሓ ዋጋ እውን ኣይክትወስደልናን ኣይተኽፍለናን እዚ ዝመርሓና ዘሎ ኢልና ንሓስብ ወይ ድማ ዝሓስብ ሰብ ጉጅለ ህግረፍ ንሓንቲ መዓልቲ እውን ካብ ኩናትን ዕግርግርን ካብ ጭቆናን ኣይከደቅሰናን ስለዚ ቀዳማይ ጸላኢ ናይ ህዝብን ሃገርን ኤርትራ ንሱ ምዃኑ ሕጂ እውን ሰራዊት ይኹን ህዝቢ እዚ ኣይሓስ ሕጂ እቲ ሰራዊት እንተስ ምሳና ተራዳድዩ እንተስ ኣብ ሕድሕዱ ተወዲቡ ሰራዊት ኩሉ ግዜ መጀመርታ ጸጥታ ናይ ሃገር ይዘውሕ ጸጥታ ናይ ሃገር ከዓ እቲ ስልጣን እውን ኣብ ትሕቲኡ ይኾን ዝግባእ እዚ ጉጅለዚ ስልጣን መንጢልዎ ዘሎ ነቲ ሰራዊት ነዚ ጉጅለዚ ስርዓት ከትሕዞ እዩ ዝግባእ ኢንተርናሽናል ኣብ ዓለምና ከምኡ እዩ ሰራዊት ናይ መወዳእታ ናይ ሃገር ስልጣን ዝቋጻጸር ስለዚ ኢሳያስን ጉጅሉን ዘይኮኑ ስልጣን ናይ ሃገር ክቋጻጸሩ እቲ ሰራዊት እሞ ሰራዊት ዶብ ምሕላው ጥራይ ዘይኮነ ወይ ንህዝቡ ምግፋፍን ምእሳርን ጥራይ ዘይኮነ ንስልጣን መንጢሉ ብዘይ ደሞዝ ባርያ ቀይርዎ ዘሎ ሞድማ ወላ ሓንቲ ዓቕሚ ዘይብሉ ቋንቋይኑ ዘሎ ጉጅለ ባዕሉ እውን ክሰሃሎ ይኽእል ስለዚ ኣነ እዚ እቲ ለበዋይ ንሕና ቀጻሊ ነስርዓ እዚ ዝወድቀሉ ኣጋጣሚታት ኢና ንባላሓት እቲ ሰራዊት ምሳና ይናበብ እንተደልዩ ናይ ባዕሉ ስጉምቲ ይውሰድ ምሳና ተሓባቢሩን ይስራሕ ህዝቡን ኣብ ጉዳይ ተዓዛቢ ክኸውን የብሉን ዘለዎ ማሕበራዊ ህይወት ከመሓየሽ እንድሕር ኮይኑ ብጎረሩ ሓኒቕዎ ዘሎ ጉጅለ እሞ ድማ ውሑድ ጉጅለ ኣብ ኢዱ እዩ ዘሎ ስለዚ ተመን ኣብ እግርኻ በትሪ ኣብ ኢድካ ክሳብ ዝኾነ ህዝቢ ኤርትራ ንስደትን ንፍርሕን ንሻቆለትን ዘይኮነ ከማዕዱ ዘለዎ ኩሉ ግዜ ኣብ ሃገርካ ባዕልኻ ኢኻ ፍትሒ ተምጽእ ፍትሒ ከምጽእ ከዓ ኩሉ ግዜ ካብ ሓሳብ ክዕርፍ የብሉን ማለት ስለዚ ወላ መንእሰይ ኤርትራ ንስደት ዘይኮነ ክሓስብ ዘሎ ኣብ ውሽጢ ሃገሩ ለውጢ ከምጽእ እዚ ንሪኦ ዘለና ብርጌድ ንሓመዱ ተበጊሱ ዘሎ ካብ መጀመርታ ኣብ ውሽጢ ሃገሩ ዝውድቦን ኣጆኻ ዝብሎን ተረኺቡ ተዝኾን ነይሩ ኣብ ውሽጢ ሃገሩ ምተስአ ነይሩ ብርጌድ ንሓመዱ ሕጂ እውን እዚ ብርጌድ ንሓመዱ ብደገ ተስኡ ዘሎ ልክዕ ከምኡ ብርጌድ ንሓመዱ ይኹን ይኣክል ዝብል ሓይሊ ካብ ውሽጢ ሃገር ክትስእ ክእል ኣለዎ ስለዚ ጉዳይ ሃገርና ኣብ ደገ ዘለና ናብ ውሽጢ ዘለና እንተወሃሂድና እንተደኣ ዕምሩ ዘይኽቲምናዮ ወይ ዘይተዓራሪናዮ ማንም መፂኡ ክዕርየልና ዝኽእል ሰብ የለን ከበላሽወልና እንተዘይኮይኑ ስለዚ ነንሕድሕድና ተናቢብና ነስርዓ እዚ ይኣኽለካ ክንብሎ በዚ ኣጋጣሚ መልእኽተይ ከመሓላልፍ ይደሊ ዮናታን ሓወይ ንዓኻ ይኹን ንኩልኩም ኣባላት ሬድዮ ኤረና ድማ ንእትገብርዎ ዘለኹም ኩሉ ዓይነት ንጥፈታት እዚ ኣጋጣሚ ከመስግን ደል ይቐኒየለይ ክቡራት ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ምሳና ሓውና ኣቦ ወንበር ናይ ግሎባል ሊኣክል ዳዊት ዘርኣዝጊ ካብ ዓዲ እንግሊዝ ዝጸኒሑ ዳዊት ሓወይ ምዚ ሓድሽ እንታይ ዝበሃል ተውህቦ ተዋሂቡካ ዘሎ መሪሕነት ኣብ ግሎባል ሊኣክል I wish you all the best ዓወትን ኣሳልጦን ይምነየልካ and thank you ከስለ ትወርቃው ግዜኻ ይቐኒየለይ ናሕወይ